سلام تعنها باللي زخبركم متخطات تي دي دبليو انترناشنال علتها وزينا نهو بأما أي زغطروا أبالات الدمحيت عند سألأي هزب تقراي والكامل إساس أفورك أن تسفح فحتي حيث تمكحتي أمحران كم زقونوا بمحبار زوم حايلتات كدم سسلو ومزبل ترق وام كم زحزو تاقلت لهم كوميشنر منقست عابز بحال حد عصب كوميشنر بوليس شدش لمئتين زقونوا أبالات الدمحيت كتكامل لهم حاسبهم أب كتما مقاله آكيبوهم نيرهم زوم أبالات الدمحيت حقا جنبهم نمزلاق أمرار حان ممراتن وانا كونتات تقراي انتا يمثل زبل نمزر رابنيوم تأكيبهم نيرهم أبت وانا كونتات تقراي زبل الزعبا انت مايتهم نتي أكابيم هزيك انديز ألعنا من يلو من تحتهم تحاسيون تقوسيون والكاملاخ إساس أفورك مسبلهم كانديز ألعنا والكاملاخ إساس أفورك انهالوهم نمن تأخم سوء حابيركم نهزب تقراي تشوفوا زلهم تريتنام نبرتنام كرسنان عدنا يبرس مزلو تسألأي حابيركم نمنتاي توقعوا لكم الزبل ترير قوام اتهم أبالات دمحيت عن صبارقهم يوم نتي أكابي أمون كمزن تخوينون السخاخة هزب تقراي إنا تجفجفم انت أيو مرقاتيخا انتا يخيخا كتب لنا متيخا مسبلوم زي كاب عقمين لعلس لزخنم نابكالوت كحلفكم يلو قادفوهم كمز خدا تحابير لهم اتهم أبالات دمحيت قنم والناس ألقينا شعبيان تسفح فحتي حالتات تمكحتي أمحران يوم كابزيوم زعبز ألقي بلنان كم زبلو تفلت لهم اتهم تأكبتي زوم تسألتي كتفقل لهم زبل ترير قوام حيزوم كم زوتو كاب مقالز رخبنا يومون حبري تايملكت أبالات دمحيت أبحق فتسألق كوينوم زوسدو ترير قوام زن عاد كم زخونن كال أوتوون كسعبو كم زقبعان من جتاتنا حبيرهم اللهم أب أغلى صبت زركب فاشستي أبي أحمدن والكاملاخ إساس أفوركن بتيز وردم زلوا التحدراوي سعرة السنبيدوم زي هادمو والتحدراتو من متقلاش ناي جزا تفتش يكايدو لهم زرزرو وكيلنا كابا كتما مقلا كم سعب كأهو يوم وران سراج فاشت أبي أحمد بعد وران كبرا سراج إساسن تصافات عالتا تنكحتم هارن عبل عليه بسجراي عبد حالف حموش توارح عبل عليه بسجراي بحاكشا عبنا عسين لتشرشون تقراي فلاي كابن رجع عالم نمتراك زورو ذلو سيطانو سرحتهم مرأيا وشتاود ليتهم بهزومني أزام قدامه وشتاود بعدها نورك حالتات عبل عليه تقراي زورو ذلو زر نمتراك بدفار فور النفاس محواطران مجلتي ولو مفتحتها دفعوا تحتافات وران بخلات النبرت تقراي نابزابان أملس ملسكا هذا تقراي باريا غير كالم الوار تعلم ومخارج سارده بالكذبانة برسي تقراي أمحارا مريت لا سراويت تقراي بمتنبار بخلهم سلسلة صنات حقوطا نايب مسبار سلوهم كو حالتات ببقوانو سراويت تقراي نستطاع بنت حمششن ناي تعرموت ظلهم زيلهم حيلهم نمتكام من أسيكاب كتماتات ناقصوهم بمتاو فالعاتي دغالوون تفتنو حزون كاب جدين أب جدين حرنا زغي زلو جاقنا سراويت تقراي بزقورو زلو بركاو متكعتي وررت حالتات أبي سايفن كشبرو كرعلو كهادمو كتافون مرعي لمو الفستاتي بعد مثلا سراويت تقراي بسلا يبزقنا بزقورو زلو بركاو سرحيتاتن عاوتاتن سراويتم زر عادوون يبترون زلو وررتي سراويت فاشت أبي أحمدن بعد ورارو كمانا سراويت تسايفن ما عقل صبت بسنبت صونن عب كتما مقالة زبتون سراويتهم نملاش كابداتات كساب عبيت وديرات كاب من مرقدا والكسوات كساب فوريكاتات مان كازلش زلو يمصرو مقالة يحبروا كم زعلو تفريت الله زيزر عين كلتاتهم استرد نوار كتما مقالة وطوم ناي كتما جيغان ناي برخا قويتي ناي ورر تسراويت الناس حاق كم زعلو نمسلع تفقاير الله بحاتشا نزيومن عبسومن سراويت إذا يخفوز زلو عاوتاتن العلنا على محتة زجورنا اللي كم زجارتنا سراويت إذا الأصل نادر عاوت أبدا العاوت يحسس كم زلون لازم أسردما أب كتماتاتن قطراتي تقراي زلو مناسي ناب حارة مريت تقراي بمختات مستراويت تقراي تتنجرم كمياتاتن مستنكراو جغنات بمستام تقراي حراكوتو معيرو تقراي تسر وكل انتهى تقراي كاب كتما مغلا أب تقراي لعلى 1 مليون سلامويان سبات كاب مربتهم فنقالهم يونيسيف كونينو لهم تكال مدحن هزانات ودب حبرات حقرات يونيسيف فاشستي أبي أحمدن ملافنتو زغنم والكاملاخ إساس أفوركن
مستسفحفحتي حيلتات تمكحتي أمحرا تواديدهم أب تجراي ورار كاب زفتسومون دحر لعلي 1 مليون سلاماويان سبات كاب مربتهم كم استفناقلوا بمجلاس نتي تجبار كونين ولوم زوم تمزابلتي وجنات صريت أبزي بلومن دحننتهم وحس أبزي يكونون أبيات تمرتين نحمام كورونا بزك قلع مجدي تسقاقيتهم ينبرو كم زلوم يونيسيف مجلاسو إنفو ميغرانت زتبحال مربب حبريتا أفليت لهم بزي كازي عبلع لتكالات عنان قودا قدماين كبيد عنوات كم زوردم هزانات تقراي دمام نوحدي زتمتقات أنا مقبي كم زتقاطعو قدايات زت حساسب صوتاو متقعتي كم زخونون كابزيهم اتو محادنت ب4 مليون كاب مقدت مرتي كم زبخورون اتزين حبير لهم دمسي اتين العلمي تنسبعان معالتتات اب موت تميتن عامت نزركب حزب تقراي نمخونان حقاوي منقست تقراي ناب نبربوتو نخملسن بودب حبرات حاقرات زمرح زي شاراوي متصاري وقنات ناب تقراي نكعاتيوم قابنياتات كوينات دما ناب مقابعي عالم نخقربن بمتصوبع ابستفلاليا قزعاتات امريكا ناي مكينا سلفي تخايدلوم ابزو قداي زواددنا يوت ابصاب كم سعبكن أربوينام ተጋሩ ትውልድን ፈተውትን ትግራይ ነበርቲ ሲያትልን ከባቢኣን ድሙቕ ናይ መኪና ሰላማዊ ሰልፊ ኣካይዶም ንልዕሊ 170 መዓልትታት ኣብ ኩናት ጥሜት ሞትን ዓመፅ ደቂ ኣንስትዮን ዝርከብ ህዝብና ድምፁ ዓለም ንክሰምዖ ውድ ሕቡራት መንግስታት ዓለም ኩናት ጠጠው ይበል ዘይሻራው ሳልሳይ ወገን መጻረይ ኣትየ ጻረይ ገበነኛታት ኩናት ናብ መጋባይ ዓለም ይቅረቡ ግቡእ ፍርዶም ይርከቡ እቲ ሕጋውን ህዝባውን መንግስቲ ትግራይ ናብ ንቡር ቦትኡ ይመለስ ብምባል ድሙቕ ሰላማዊ ሰልፊ ገይሮም ካብ ኣተሓባበርቲ ሰላማዊ ሰልፊ ኣይተ ኤፍሬም መስፍን ዕላማት ሰላማዊ ሰልፊ ከምዚ ብምባል ይገልጾም ዋና ዕላማ ናይቲ ሰላማዊ ሰልፊ ዝገበርናዮ كم تتفولتيو حزي بإسياس أفوركن بأبي أحمدن نايم حرام اللشان عدنا توري رسل زلو أبزي أب بديبلوماسي كم دياسبورا متن نزي زي فلت حد أمريكاويان اللو نغانا دما في سيكريتي كونسل أفلاليات صبو أرمجا زي موساد نيرو نوعو صاوتن مفتاريو زي فلت سبن المفلات እንደገና ድማ ፍቶም ናይ ሴኩሪቲ ካውንስል ናብ አክሽን ሆዱ ኮንሰርን የግድሸና አሎ ስለዝብሉ ዘለው ምግዳሽ ጥራሕ ዘይኮነ ግን ድማ ናብ ተግባር አትዮም እቲ ወሪሩ ሒዝዎ ዘሎ ዓድና ካብ ዓድና ንኽወፅእ እንደገና ድማ ኣብዚ ዘይፈልጥ ህዝቢ ቶም ወሪሮም ዘለው እንደገና ናይ አብይ አሕመድ እውን ንኢትዮጵያ ዘይኮነ ዘመሓድር ዘሎ ሲባላሽ እዩ ዘሎ ስለዚ ልኡኽተኛ እዩ ስለዚህ ዘውዚኔ አዌርነስ ንኽፈጥር ኣብ ትግራይ ዝግበር ዘሎ ሕዚ ናይ ዘርኢ ምንጻት ናይ ኩሉ ንብረትና ምውዳም ደቂ ኣንስትዮና ምድፋር ብዙሓት ዝተፈላለዩ ግፍዕታት ልዕሊ 4.5 ሚልዮን ሰብ እውን ዲስፕሌስ ኮይኑ ኣብ ኣርጀንት ኣብ ህፁፅ ሓገዝ ዘድልየሉ ኩነታት እዩ ዘሎ ስለዚ ተዋና ዕላምኡ ዘውዚኔ ኣብ ዝዓዲ ዘሎ ኣሜሪካዊ ብምሉእ ጥራሕ ዘይኮነስ ብዓለም ደረጃ ኣብ ትግራይ እንታይ ይግበር ኣሎ ዝብል ኣፍልጦ ንኽወሃበና ዝገበርናዮ ሰላማዊ ሰልፊ እዩ ኣሜሪካ ካብ የተሓሳስበን እዩ ኣጨኒቕንሎ ካብ ዝብል ቃላት ሓሊፋ ኣብ ባይታ ተግባራዊ ስጉምቲ ንክትወስድ ጸቕጥን ምፍጣርን ኣብ ትግራይ እንታይ ይግበር ከም ዘሎን ዘይፈልጡ ኣሜሪካውያን ግንዛበ ክሕዙን ዓመፅ ደቂ ኣንስትዮን ምጽናት ዓሌት ትግራይ ንክኹንኑን ካብ ቀረባን ርሑቕን ግዝኣታት ኣሜሪካ ዝነብሩ ተጋሩ ናብ ሲያትል ከይዶም ድምፆም ዘስምዑሉ ድሙቕ ሰላማዊ ሰልፊ እዩ ነይሩ እቲ ሰላማዊ ሰልፊ ዝገበርናዮ እቲ ፀዋዕናዮ ናይ ብመኪና እዩ ናይ ካራቫን ፕሮቴስት ዝበሃል ካራቫን ፕሮቴስት ካብቲ ብእግሪ ንገብሮ ፕሮቴስት ፍሉይ ዝገብሮ እንታይ እዩ ሓደ ብዙሕ ራድያስ ኢኻ ከቨር ትገብር ብዙሕ ሲቲታት ኢና ከቨር ጌርና ምስቶም ቅድሚ ሕዚ ንገብሮ ዝነበርና ናይ ዲፕሎማስያዊ ስራሕታት ምስ ሴናተራት ምስ ሪፕሬዘንታቲቫት ምስ ሜየራት መደረ እንዳገበርና ስለ ፀናሕና ንኣቶም ኦነር ንምግባር እንደገና ድማ ትናታቶም ዘሎ ህዝቢ ተኸታሊ ንሳቶም ዝመርሕዎ ህዝቢ እውን ናይ ትግራይ ዘሎ ኩነታት ክርድኡ ስለ ዝደለና እዩ ስለዚ ብመኪና እዩ ነይሩ ዝተለዓልናሉ ድማ ካብ ሊንውድ ዋሽንግተን እዩ ነይሩ ነበርቲ ሲያትልን ከባቢኣን ባዕዳዊ ወራሪ ፋሽስት ኣራዊት ሰራዊት ኢሳያስ ኣስፋሕፋሕቲ ግዝኣት ኣምሓራን ፋሽስት ዕሱብ ሰራዊት ኣብይን ካብ ግዝኣታት ትግራይ ይውፅኡ ኩናት ዓመፅ ደቂ ኣንስትዮን ጠጠው ይበል ሰብኣዊ ሓገዝ ናብ መላእ ትግራይ ይባፃሕ ብምባል
ብተደጋጋሚ ሰላማዊ ሰልፍን ካልኦት ዲፕሎማሲያዊ ቃልስን ከም ዝገበሩን ሕዝውን ህዝብና ክሳብ ካብ ወረርቲ ናጻ ዝወፅእ ዲፕሎማሲያዊ ቃልስና በርቲዕና ክንቅጽለሉ ኢና ኢሎም እዚ ከምዚ ዝበለ መካይን ካብ ዝተፈላለየ መልእኽትታት ዝሓዙ ጭርሖታትን ባንዴራት ትግራይን ኣመላኺዕኻ መልእኽትኻ ናብ ኩሉ ክፋል ሕብረተሰብ ክባጻሕ ዘገብር ናይ መካይን ሰላማዊ ሰልፊ ኣብ ዋሽንግተን ዲሲ ዝጀመረ ዳርጋ ኣብ ኩለን ግዝኣታት ኣሜሪካ ካናዳን ኣውስትራልያን ተኻይድ እዩ ናብ ካልኦት ዜናታትና ክንሰግር ፋሽስቲ አብይ አሕመድን ውልቀ መላኽ ኢሳያስ አፈወርቅን ኣብ ትግራይ የካይድዎ ዘለው ጽዑቕ ወተሃደራዊ ወፍሪ ከም ዝፈሸሎም በመፍላጥ ህዝቢ ትግራይ ብጥሜት ንምንጻት ኣበርቲዖም ይሰርሑ ከም ዘለው ተሓቢሩሎም ፋሽስቲ አብይ አሕመድ ውልቀ መላኽ ኢሳያስ አፈወርቅን ተስፋሕፋሕቲ ሓይልታት ትምክሕቲ ኣምሓራን ብምውዳድ ህዝቢ ትግራይ ንምንጻት ወራር ከም ዝፈጸሙ በዚ ድማ ማዕለያ ዘይብሉ ጨፍጫፍ ምፍልቃልን ጾታዊ መጥቃዕትታትን ከም ዝፈጸሙን ኣብ ሃይማኖታዊ ፖለቲካውን ኢኮኖሚያውን ትካላትን ከቢድ ዕንወት ከም ዘብጽሑን መርበብ ሓበሬታ ትግሃት ዳትካም ገሊጽሎም እዞም ሓይልታት ህዝቢ ትግራይ ብጥሜትን ጥይትን ንምንጻት ዓሊሞም ለይትን ቀትርን ክሰርሑ ከም ዝጸንሑን ፋሽስቲ አብይን ውልቀ መላኽ ኢሳያስን ዝገበርዎም ተደጋጋሚ ወተሃደራዊ ወፍሪ ድማ ምፍሻሉን ከም ዝተረድኡን ዝገለጸ ዝሓበሬታ ሕዚ ነቲ ህዝቢ ብጥሜት ንምንጻት ቀንዲ ትኹረት ገይሮም ይንቀሳቀሱ ከም ዘለው ኣመልኪቱሎም ፋሽስቲ አብይ ህላውኡ ኣብ ባዕዳዊ ሰራዊት ውልቀ መላኽ ኢሳያስ አፈወርቂ ዝመስረተ ከም ዝኾነ ንሱን ውልቀ መላኽ ኢሳያስን ከምቲ ዝተመነይዎም ንህዝቢ ትግራይ ብወተሃደራዊ ጭዋድኦም ክጭፍልቕዎ ስለዘይከኣሉ ህዝቢ ረድኤት ከይበጽሖ ብምኽልካልን ሕርሻዊ ማእተቱ ተወንዚፉ ክተርፍ ብምግባርን ህዝብና ብጥሜት ንምንጻት ኣበርቲዖም ይሰርሑ ከም ዘለው እቲ ዜና ሓቢሩሎም ዕሱብ ባዕዳዊ ሰራዊት ውልቀ መላኽ ኢሳያስ አፈወርቂን ከይወዓለ ከይሓደርም ካብ ትግራይ ክወፅእ ኣሜሪካ ኣተሓሳሲባላ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኣሜሪካ አንቶኒ ብሊንከን ትማሊ ምስ ፋሽስቲ አብይ አሕመድ ከም ዝተዘራረቡን ፋሽስቲ አብይ ድማ ብመሰረት ዝኣተውዎ ቃል ዕሱብ ሰራዊት ውልቀ መላኽ ኢሳያስ አፈወርቂ ከይወዓለ ከይሓደርም ካብ ትግራይ ንኽወፅእ ከም ዘተሓሳሰቡን ተፈሊጡሎም አንቶኒ ብሊንከን እቲ ዕሱብ ባዕዳዊ ሰራዊት ውልቀ መላኽ ኢሳያስ አፈወርቂ ሙሉእ ንሙሉእ ክረጋገጽ ብዝኽእል መንገድን ካብ ትግራይ ንኽወፅእ ከም ዘገንዘቡ ካብ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ዝተረኽበ ሓበሬታ ይምልከት ኣሜሪካም ኣብ ኢትዮጵያ እናተጋደደ ብዝመፀ ሰብኣዊ ቅልውላውን ጥሕሰት ሰብኣዊ መሰላትን ከምኡውን ኣብ ትግራይ አንጸላልዩ ዘሎ ሓደጋ ጥሜትን ከም ዘተሓሳሰባ አንቶኒ ብሊንከን ምግላጾም እቲ ዜና ወሲኹ ሓቢሩሎም ኣብ መወዳእታ ኣብ መቋደሾ ርእሰ ከተማ ሶማልያ ውግእ ከም ዝተኻየደን ውጥረት ከም ዝዓሰለን ተሓቢሩሎም ቅድሚ ክልተ ኣዋርሕ ዘበነ ስልጣኖም ዘብቅዐ ፕሬዚዳንት መሐመድ ፋርማጆ ካብ መንግስቲ እቲ ሃገር ወፃኢን ዝቕጽሉ ክልተ ዓመታት ኣብ መዝነቶም ክጸንሑ ምውሳኖም ነቲ ውግእ መንቀሊ ከም ዝኾነ አልጀዚራ ጸብጺቡ ብውሳነ ፕሬዚዳንት ፋርማጆ ዝተቆጥዑ ተቃውንቲ ውድባትን ደገፍቶም ዝኾኑ ዕጡቃት ሓይልታትን ምስ ሓይልታት ጸጥታ መንግስቲ ሶማልያ ብሰንበት ኣብ ሞቃዲሾ ከም ዝተዋግኡን ብዙሓት ሰባት ከም ዝሞቱን ተፈሊጡሎም ትማሊ እቲ ኩነታት ሃዲኡ ከም ዝወዓለን ኣብ ከተማ ሞቃዲሾ ግና ሓያል ውጥረት ዓሲሉ ከም ዘሎን ዝገለጸ ዜና ክልቲኦም ተጻባዕቲ ሓይልታት ኣብታ ከተማ ዕርዶም እናስተኻኸሉ ከም ዝወዓሉን ንኻልእ ጎንፂ ተፋጢጦም ከም ዘለውን ተሓቢሩሎም ኣብቲ ናይ ሰንበት ደማዊ ግርጭት ንተቃውምቲ ውድባት ምስ ዝድግፉ ዕጡቃት ክዋግኡ ዝወዓሉ ወተሃደራት ሶማልያ ኣብ ኤርትራ ከም ዝሰልጠኑ ውልቀ መላኽ ኢሳያስ አፈወርቅን ፋሽስቲ አብይ አሕመድን ድማ ንፕሬዚዳንት ፋርማጆ ከም ዝድግፉን ተንተንቲ ፖለቲካ ቀርኒ ኣፍሪካ ይሕብሩለው እምበኣር ከዚ ኸበርኩም ተመልከትና ንሎሚ ዝሓዝናልኩም ዜና ነዚኦም ይመስሉ ነይሮም ኣብ ካልኦት ዜናታት መሊስና ክሳብ ንራኸብ ሰላም ሃለዋትናን ድሕንነትናን ብቕልጽምና ትግራይ ትስዕር